ئۇزۇن HTML دەرسلىكى 42-قىسىم، HTML5تىكى SVG ۋە كەنۋاس. بىز ئالدىدا SVG ۋە كەنۋاس ئېلېمېنتىنى ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ ئىككىلىسى ئوخشاشلا تور كۆرگۈچتە رەسىم قۇرۇشنى قوللايدۇ. لېكىن ئۇلار ماھىيەت جەھەتتە ئوخشاشمايدۇ. بۇ قىسىم دەرسلىكىمىزدە بىز بۇلارنىڭكى مۇشۇ ئوخشىماسلىقتىكى سېلىشتۇرمىسىنى كۆرۈپ ئۆتىمىز. SVG ئاساسلىق XML ئارقىلىق 2D رەسىم ھاسىل قىلىدۇ. ئۇ XML ئاساسىدا بولغاچقا، SVG DOMدىكى بارلىق ئېلېمېنتلارنى ئىشلىتىشكە بولىدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئۇنىڭدا سىزىلغان ھەر بىر رەسىم بىر ئوبيېكت ھېسابلىنىدۇ. SVG ئوبيېكتىنىڭ خاراكتېرىدە ئۆزگىرىش يۈز بەرسە، تور كۆرگۈچ ئاپتوماتىك ھالدا رەسىم ھاسىل قىلالايدۇ. كەنۋاستا بولسا ئاساسلىق JavaScript ئارقىلىق 2D رەسىمنى سىزىدۇ. ئۇ ھەر بىر پىكسېل بويىچە رەسىمنى ھاسىل قىلىدۇ. ئۇنىڭدا رەسىم ھاسىل قىلىنىپ بولغاندىن كېيىن تور كۆرگۈچ تەرىپىدىن قايتا دىققەت قىلىنمايدۇ. ئەگەر ئۇنىڭ ئورنىدا ئۆزگىرىش بولسا، رەسىمنى قايتىدىن ھاسىل قىلىش توغرا كېلىدۇ. كەنۋاس بىلەن SVGنىڭ پەرقى. كەنۋاس ئېنىقلىق دەرىجىسىگە بېقىنىدۇ، ھەرىكەت بىر تەرەپ قىلغۇچنى قوللىمايدۇ. يېزىقتىن ھاسىل قىلىش ئىقتىدارى ئاجىز، PNG ۋە JPG ھالىتىدە رەسىم ساقلىيالايدۇ. رەسىم كۆپ بولغان ئويۇن پروگراممىلىرىغا مۇشۇ كەنۋاسنى ئىشلىتىش بەك ماس كېلىدۇ. ئۇ كۆپلىگەن ئوبيېكتنى قايتىلاپ ئىشلىتىشنى قوللايدۇ. SVG بولسا ئېنىقلىق دەرىجىسىگە بېقىنمايدۇ. يەنى بۇنىڭ ئېنىقلىق دەرىجىسى ھەر قانداق ئەھۋال ئاستىدا ناھايىتى سۈزۈك كۆرۈنىدۇ. ھەرىكەت بىر تەرەپ قىلغۇچنى قوللايدۇ. چوڭ تىپتىكى رەسىم ھاسىللاشنى قوللايدۇ. مەسىلەن، گوگل خەرىتىسىنى دەل مۇشۇ SVG ئارقىلىق ھاسىل قىلساق، بۇنى ناھايىتى ئاددىي يول ئارقىلىقلا بىر تەرەپ قىلىپ شۇ خىل ئۈنۈمگە يېتەلەيمىز. ئانىڭدىن كېيىن مۇرەككەپلىك ئاشقانسېرى رەسىم ھاسىللاش سۈرئىتى ئاستىلاپ كېتىدۇ. شۇڭا بۇ SVGنى ئويۇن پروگراممىلىرىغا تۈزۈشكە ماس كەلمەيدۇ.